Yüzden su cavan şair su koşur kadavar taklikar yüz panne manfarit aslub sütyen koşri şairi ak no ruh çu bakşan. Yemçi cenab irşad magami sahab. Ve kar nihayet adbut ehtiram san cenabın istedati manan stages per taşrif to darbari imam tasmız karın panun nazran peş. Bar Muhammed Ali Muhammed salavat. Assalamu alaikum ve rahmetullahi ve berekatuhu. Sadr-ı Mehfilsin Ziyad Seyit. Parun osmi var ya, bu os takriben akıtı kun uşşar, tak nazmi sos mi parun. Agar akı nazım çe parin, nat par bu 5 minit, bayağı şan nazmi zi perit 5 minit nazmi. Şar ak, kazi, zişan Jaypur Yusuf'un jut okun, thoda zon ak şar urdu osmiz. Mujhse yazid vakt ki bayat na ho saki, mujhse yazid vakt ki bayat na ho saki, har dor mein rehbar mera maula husain hai, har dor mein rehbar mera maula husain hai. Be akhwa shirshar ab san telun jigar tas khan mulis cha sahal, ab san telun jigar tas khan mulis cha sahal, zev khushik shah akbaras dar karbala chawa husain. Bya pak sher asi nai tareekh yat kya jim chim bis akak sher kadani ekmas no su variya par sori jim sari nazm bis akak sher paraimas asi nai tareekh yat insan mat lekh aasi nai tareekh yat insan mat lekh karbala chu karbala afsan mat lekh thur il zatan noori muhammad nazm lag nazm thur il zatan noori muhammad tem nooran dut nooru pai alam sori go noorani nooras hat sozun islam turil zatan nuri muhammad tem nuran dut nuruk pai alam sori go nurani nuras hat sozun islam nure nabi tay nure ali ak nurik dushway pai kar nure nabi tay nure ali ak nurik dushway pai kar kuch manz rat yas hazrat zahra kuch manz rat yas hazrat zahra yas rash panay sher khuda کچھ مز رٹیس حضرت زہرہ یس رچ پانے شیر خدا خود دوشن یل نورس نورا خود دوشن یل نورس نورا خلقو ملکو شاد برخ خود دوشن یل نورس نورا خلقو ملکو شاد برخ دوپ نورن کر رشت نورس دوپ نورن کر رشت نورس نور چھ نورس نور العین دوپ نورن کر رشت نورس نور چھ نورس نور العین تم پت کہون حال بہ نورک نورک لشکر کربل درا بے اک لکٹ شمش دوار لکٹ نظم اک خیال تھچمس پھٹمس لوسیت پیمس تھچمس پھٹمس لوسیت پیمس واو رنگا اک آیت دوپنا تھچمس پھٹمس لوسیت پیمس واو رنگا اک آیت دوپنم کربل پیٹ پیغام میں انمئی حل من ناس ین سرنا تھچمس پھٹمس لوسیت پیمس واو رنگا اک آیت دوپنم کربل پیٹ پیغام میں انمئی حل من ناصر ین سرنا مت تھائے مستریش میسر تیم دوپنم یی نیش میں جگرس یم وچ پھہ پھہ کرون اسگر تس زا ہٹ بن تریش وسیا وسیا ٹوٹل اخ کلام پروز ٹوٹل اخ منٹ مکل مچی زو فٹت و آیم سہال مقتل لکھان لکھان مکل مچی زو فٹت و آیم سہال مقتل لکھان لکھان
خدای مرحبا شاہ حسین سکر بلچ وت سرا سرا سُہ گرشم تاوس اندر شہل چھک تو واو حالت چچن زلت بات مقامس لگے حسینا چدراک تیرن تسین دیرت چتریش ہتسی دزت شہادت سدود جگرس چٹا چٹا نقل مچیزو فٹت و آئم سہال مقتل لکھان لکھان ودا چھ آدم ودا چھ عیسیٰ ودا چھ روح الامین کوتا ودا چھ آدم ودا چھ عیسیٰ ودا چھ روح الامین کوتا ودا رسالت ودا امامت ودا قرآن مبین کوتا تو ریگ زارن اندر ملائک چھ سر ماتم کران کران نقل مچیزو فٹت و آئم سہال مقتل لکھان لکھان مے زیو کلیم سہال ون کیا مے یاد چھم نو نہال اصغر مے زیو کلیم سہال ون کیا مے یاد چھم نو نہال اصغر ستیر لویخ تو پیو بہارس اندر ہرت خرد سال اصغر مے زیو کلیم سہال ون کیا مے یاد چھم نو نہال اصغر ستیر لویخ تو پیو بہارس اندر ہرت خرد سال اصغر تو خون سگون دین محمد دزن شہادت اساں اساں نقل مچیزو فٹت و آئم سہال مقتل لکھان لکھان اخری شعر امیک ژٕ وچھ تہٕ کۭتیاہ یزید تختس تہٕ خام نایی حسین ونکو شعر چھُ ژٕ وچھ تہٕ کۭتیاہ یزید تختس تہٕ خام نایی حسین ونکو سُہ کربلس منٛز حسین تنہا یہِ از تہِ تنہا حسین ونکو ژٕ وچھ تہٕ کۭتیاہ یزید تختس تہٕ خام نایی حسین ونکو سُہ کربلس منٛز حسین تنہا یہِ از تہِ تنہا حسین ونکو ژٕٹاٹھِ رہبر بٔسِتھ دِلن منٛز لبیک أسۍ چھِ کران کران نقل مُچیٖزو فٹِتھ و آیم سہالہِ مقتل لیکھان لیکھان بس زٕ شعر وۄچھس وٕژھ دگ وۄچھس وٕژھ دگ وُٹھن پٮ۪ٹھ آو کربل وۄچھس وٕژھ دگ وُٹھن پٮ۪ٹھ آو کربل عجب ناون اندر چھی ناو کربل یہِ کُس زالان مےٚ أنٛدری خٲمہٕ سٲری یہِ کُس زالان مےٚ أنٛدری خٲمہٕ سٲری مےٚ کُس آلو دِوان ژھوراو کربل شُکریہ شُکریہ جزاک اللہ یِم ٲسۍ جِناب اِرشاد ماگامی صٲب یہِ کُس آلو دِوان مےٚ کُس آلو دِوان ژھوراو کربل خٲم سٲری یہِ کُس آلو دِوان ژھوراو کربل یہِ اوس یَتھ زَن یقیٖنَن جِسے ہم اُستادانہ کلام کہہ سکتے ہیں شاید مےٚ اپنے حِساب سے اور یہِ میرا نظریہ ہے یقیٖنَن مطلب یہِ